السلام عليكم ورحمة الله وبركاته أعزائي، ومرحبا بكم في هذا الدرس الجديد بخصوص لا فوكاليزاسيون و لو بوين دو فيو دو ناراتور. دونك هذا الدرس موجه للناس ديال البكالوريا أحرار وكذلك أولى بكالوريا. الوغ الدرس ديالنا هو لا فوكاليزاسيون و لو بوين دو فيو دو ناراتور. ما معنى لا فوكاليزاسيون و لو بوين دو فيو دو ناراتور؟ هي الموقع، بمعنى الموقع ديال الراوي من هذيك الرواية أو القصة اللي كيعاود لينا. واش هو شخصية فاعلة في الرواية ولا غير كيحكيها لينا من واحد المنطلق. Alors, on a trois types de focalisation. Le premier type هو la focalisation zéro اللي نقدروا ناديو عليه أيضا point de vue omniscient. Donc في هاد la focalisation, le narrateur c'est tout des personnages. Donc الراوي كيعرف كل شيء على الشخصيات ديال هذيك الرواية، leur passé, leur avenir, leurs sentiments, leurs secrets, leurs pensées, tout. دونك كيعرف كل شيء عليهم، الماضي الحاضر ديالهم، مشاعر، اسرار، اي حاجه، ورغم انه ماشي فاعل في هذيك الاحداث. دونك لو ناراتور الراوي ني با ان اكتور او بيرسوناج دو ليستوار، ماشي شخصيه من القصه، وعارف هذا الشيء كامل على هذوك لي بيرسوناج، كل ما يتعلق بهم. الوغ في هذا لو تيب دو فوكاليزاسيون لا ناراسيون est à la troisième personne. Donc généralement la narration الراوي se fait à la troisième personne. Donc on a la première personne, deuxième personne, troisième personne. Par exemple du singulier, la première personne je, deuxième personne tu, troisième personne il. Donc faites le type de focalisation qui est zéro. La narration ay rawi se fait à la troisième personne. Donc il. Alors l'effet recherché ou bien provoqué chez le lecteur أي الأثر اللي كتخلي عند القارئ هاد la focalisation, c'est que le lecteur a l'impression que les personnages sont des pantins manipulés. Donc القارئ كيشعر وكأن الشخصيات ديال هذيك الرواية هما مجرد دمى متحرك. داكوغ، بمعنى كيتحرك فيهم الراوي كيستخدمهم كما بغا. Donc هذا le premier type de focalisation. D'accord? Donc c'est la focalisation 0. شوفوا le deuxième type de focalisation هو la focalisation interne. Donc la focalisation interne ou le point de vue interne consiste à représenter les événements à travers la sensibilité et le regard d'un personnage. Donc هذا le type de focalisation يعتمد على أنه كيقدم لنا الأحداث عن طريق الشعور أو الإحساس والنظرة ديال واحد الشخصية. D'accord? Avec sa subjectivité, ses sensations, ses sentiments, ses impressions, ses pensées, etc. Donc هذا لو تيب دو فوكاليزاسيون كيقدم لينا الأحداث عن طريق الشعور ولا الإحساس ديال ديك الشخصية بالذاتيه ديالها وبالاحاسيس ديالها وبالمشاعر ديالها وبالانطباعات ديالها وبكلشي. وجينيرالمون هاد لو تيب دو فوكاليزاسيون اللي هي لا فوكاليزاسيون انترن، لو ناراتور اون تروف كو لو ناراتور اي لوي ميم لو بيرسوناج دو ليستوار، هو نفسه الشخصيه، هو نفسه شخصيه في هذيك القصه ولا الشخصيه الرئيسيه في هذيك ليستوار. داكور. دونك بحال لو تيب لو كا ديال لا بواط ا ميرفي بالنسبه للناس ديال اولى بكالوريا، لو ناراتور هو نفسه لو بيرسوناج برينسيبال اللي هو سيدي محمد. دونك كيعاود الاحداث وهو اصلا كيعيش هذيك الاحداث هو وسط منها، دونك كيعاودها بهذيك الذاتيه ديالها وبهذيك الاحاسيس كينقلها لينا كيف ما هي. دونك في هذا لو تيب دو فوكاليزاسيون اللي هي انترن، لا ناراسيون est à la première personne qui est je. دونك هنا في هذا لو تيب دو ناراسيون دو فوكاليزاسيون عفوا الراوي qui donne à la première personne, à l'axe la focalisation 0 qui est à la troisième personne. D'accord. Prenons l'exemple du dernier jour d'un condamné aussi. Donc le narrateur est lui-même le personnage principal de l'histoire, le condamné à mort. Alors l'effet recherché ou bien provoqué chez le lecteur, donc l'achar اللي كيخلي هذا le type de focalisation lié à la focalisation interne chez le lecteur عند القارئ هي كتعطيه واحد الانطباع
Donc le lecteur a l'impression d'être à la place du narrateur. كتعطي انطباع وكأنه جزء من هذيك الرواية. دونك انت وكتقرا في هذيك القصة ولا في هذيك الرواية كتحس براسك وكأنك كتعيش وكتغوص في الأحداث ديالها. داكوغ. دونك troisième type de focalisation اللي عندنا هو la focalisation externe ou bien le point de vue externe, وهذا هو آخر type de focalisation. Donc la focalisation ou bien ce type de focalisation consiste à raconter les événements كيعتمد على أنه يعاود لنا الأحداث donc les événements par un témoin عن طريق واحد الشاهد qui peut être ou ne pas être un personnage de l'histoire. Donc هذاك الشاهد اللي كيتعاود لنا عن طريقه هذيك الأحداث يقدر يكون هو جزء من هذيك الرواية كما يقدر أنه يكون ماشي جزء منها دونك شخصية فاعلة في الرواية ولا لا. ولا narration se fait à la troisième personne بحال la focalisation zéro. Donc la narration se fait à la troisième personne. Où le narrateur fait le type de focalisation décrit la scène de l'extérieur. Donc le narrateur كيعاود الأحداث من الخارج et ne peut exposer ce qu'ils ressentent les personnages. ما يقدرش يعرض لينا شنو ولا يستعرض لينا شنو باش كيحسوا هذوك الشخصيات اللي في هذيك الروايه اللي كيعاود لينا هو عليهم. بمعنى ما يقدرش ينقل لينا الاحاسيس ديالهم والمشاعر ديالهم الافكار ديالهم الاسرار ديالهم. دونك il ne connaît que ce qu'il voit. دونك ما كيعاود غير هذاك الشيء اللي كيبان ليه. l'effet recherché ou bien provoqué chez le lecteur. دونك الاثر اللي كتخلي هاد la focalisation liée à la focalisation externe, ce qu'elle crée le suspense chez le lecteur. Donc كتخلق واحد النوع من بمعنى التشويق عند القارئ. داكوغ. دونك مادام ان الراوي ما يعطيناش بزاف ديال المعلومات على ديك الشخصيات وديك الاحداث اللي كيروي لينا فاحنا كيبقى عندنا واحد اللبس وواحد الغموض وبالتالي كيولي عندنا واحد كيخلق لينا هادشي واحد التشويق كنبغيو نعرفو اكثر على داك الشيء اللي كيتعاود لينا. الوغ الا لاحظنا لا فوكاليزاسيون ou bien le point de vue externe ou le contraire, c'est l'inverse de la focalisation zéro ou bien le point de vue omniscient. Donc la focalisation zéro, le narrateur donc الراوي كيعرف كل شيء على الشخصيات اللي كيحكي لينا عليهم ياك رغم انه هو ماشي شخصيه من القصه. دونك كيعاود لينا كل شيء عليهم ورغم انه هو ماشي جزء من هذيك الروايه. على عكس لا فوكاليزاسيون اكسترن دونك هذاك الراوي هو ماشي جزء حتى هو من القصه وانما ما يقدرش ينقل لنا المشاعر والاحاسيس والافكار والانطباعات ديال هذوك لي بيرسوناج اللي كيعاود لينا عليهم. فوالا دونك كان هذا اصدقائي بخصوص لا فوكاليزاسيون. بغيت نشير غير واحد النقطه ما تمزجوش بمعنى ما تخلطوش. il faut distinguer entre le narrateur et l'auteur. هنا كنهضروا على الراوي لو ناراتور وماشي الكاتب كي لوتور. كنهضروا على الشخصيه الرئيسيه ديال الروايه واللي كتحكي هذيك الروايه. داكوغ. الوغ كان هذا درس اليوم اصدقائي كما قلنا كنتمنى انه ينال الاعجاب ديالكم. الى عجبكم ما تنساوش بارطاج وكذلك الجيم باش يوصلكم الجديد بخصوص الدروس المقبله. الى اللقاء.